ああ、ごめんね。Nalukishta na chalam baklal tanuruna das chal shoyde we zamad khar poma khamun sang khamo shadi privati diwaluna das chal shoyde we zamad khar poma khamun خرچ زماد شور ما شور ڈکو دا سے گنگے ولشوا دی محبت دی شونت اور ڈکو ایرے ایرے ولشوا ہر خواتا لو زی سپیرا سپیرا بادنا دا سے چل شودن وی زماد خر کم دیوالا کشمالو لیدشی نصیب سادو تو نچیر تبام نپریسالو لیدشی نصیب سادو تو نمی نشتا ندمینو پیغامونا داس چشو سحر نہ مازی گرشت دے نئے انتظار دے جانا نہ تصور دے کم اخترشت دے نئے انتظار دے جانا فگلوری نو سترگوال زیری گنا داس چل زماد خار پما خم اور دی جلال نا دی جمال شتا دے دی جوان دا ساو تی دا نپ نظر کی دی چا سوار شتا دے دی جوان دا ساو تی دا نستو خکارشو نچا بلکل مشالو نا داس چل شوئے دے وی زماد خار پو ما خامون نا دی سائل دی روحستان سندرے دی چا خوشون روشت دی نا دی خاغلی ملن جان سندرے دی چا خوشون دوشتا دی سوک با تصویر کری دادی گلو سہارونا دا سے چل شوئے دے وی زماد خار پو ما سنگ خامو شدی پریوتی دیوالونا دا سے چل شوئے دے وی زماد خار یو معیاری تعلیمی ادارہ د تعلیم سره سره د جسمانی تربیت خصوصی انتظام اعلی تعلیم یافتہ ٹیچنگ سٹاف قرآن او دینی تعلیم و تربیت خصوصی انتظام د نرسری نا تر نهم کلاس پوری داخلی شروع دی ہیڈے پبلک اسکول درگئی مین جی ٹی روڈ درگئی رابطہ نمبر 0334 844 78 28